መሰልን ተጠቃሚነትን ኃይልታት ጸጥታ ትግራይን ምምላስ ናብ ዝምልከቱ አካል ከም ተመረሐ ካቢኔ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ አፍሊጦም ትግራይ አታቶ ካብ ዘላ ሓደጋ ክትወጽእ ከም ተጋሩ ክብርታት ተጋሩ ክንዕቀብ ይግባእ ተባሂሎም ኣብ ከተማ ሽረ እንዳስላሰ ልዕሊ 200 ቀለልትን ከበድትን ገበናት ከም ዝተፈጸሙ ተሰሚዑ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ዝተፈጸመ መንነት ተኮር ጸታዊ መጥቃዕቲ ፍትሒ ንኽረክብ ሓደ ዓለም ለኻዊ ትካል ሓቲቱም ቀንዲ ነጥብታት ዜና ዝዕለት እዮም ጥዕና ሃብለይ ዝኸብርኩም ተመልከትቲ ቴሌቪዥን ትግራይ ነሰዓት ተሓዝነዮም ዜናታት ሕዚ ጀሚሮም ኣለዉ ዜና ብምስሳይ ዛይ ተስፋይ ብመዳይ ምልክት ቋንቋ ድማ ዓለም ፀሓይ ሓጎስ ብሓባር ኣለና ጣኒሕትኩም ምሳና ይኹን ሓፀርቲ ተጣባት ዝዕለት ኢና ክንቐድም ሃብቱ ጎብሪ ከቕርበልና ናሃብቱ ከስገረኩም يمسجن زايد سلام طعنا هبل زخوركم تملكتنا نزعلت زحرنا محصرت زينات حيز قريبه لكم مكتتالكم عديمه فلما بريزيدنت غيزام محدار تግራይ ታደሰ ወረደ ምስዋና መካሄድ ስራህን ፕሬዚደንትን አገልግሎት ተራዶ ካቶሊካዊት ቤተክርስቲያን ሲንካል ሃንስ ተመርሐ ጉጅለሎ አበ ጠቅላላ ሰባው ሀገዝ ዘደበዘተ አካይዶም ፕሬዚደንት ታደሰ ወረደ አገልግሎት ተራዶ ካቶሊካዊት ቤተክርስቲያን አብ ትግራይ አብናይ ህይወት ምድሃን ስራሕቲ ቀረበ ምግቢ ምርጋጽ ወሕስነት ምግቢ ህንጸትን ሕድሳት አብያተ ትምህርቲ አገልግሎት ጽሩይ ዝስተማይን ካልኦትን ብርክት ዝበሉ ንጥፈታትን ስራሕትን ንዘበርከቶም ዓበይቲ ደገፋት ምስጋና ዘቕረቡ ኮይኖም ሕዝውን ኣብ ትግራይ ዘሎ ኩለ መዳያው ጸገማትን ሕጽረታትን ክሳብ ዝፍታሕ ካብ ናይ ህጹጽ ሰባዊ ሓገዝ ክሳብ ናይ ዳግመ ሕውየትን ህንጸትን ተመዛበልቲ ክሳብ ናብ ንቡር ቦታኦም ዝምለሱ ደገፎም አጠናኺሮም ንኽቕጽልሉ ጸዊዖም ፕሬዚደንት ታደሰ ግልጋሎት ተራዶ ካቶሊካዊት ቤተክርስቲያን ምስ ዓለም ለኻዊ ትካል ተራዶ ልምዓት አሜሪካ በመትሕብባር ብፍላይ ኣብ ትግራይ ብሰንኪ ኩናትን ድርቅን ኣብ ከቢድ ሓደጋ ንዝወደቐ ሕብረተሰብ ህጹጽ ሰባዊ ሓገዝ ብምሃብ ዋላ ባይታ ምስ ዘሎ ኣዝዩ ከቢድ ጸገም ዘይመጣጠን እንትኾነ ኮይኑ ግና ንኹሉ ዝተገበረ ድጋፍ ክምስገንን ተጠናኺሩን ክቕጽልን ጻውዒት ኣቕሪቦም ምስ መንግስቲ ፌደራል በመትሕብባር ይሰርሑ ምህላዎም ዝገለጹ ፕሬዚደንት ታደሰ ወረደ بفلاي تمزابلتي وحسن أمن دحننتهم تحلين أب مربتهم نكملسوا بمقبر بتخرات يسرحوا لهم هلاو قليتهم وانا مكايد سرحن بريزيدنتن أقلقلو ترادو كاتوليكاويت بيت كريستيان سينكالهان ناي زوباتات مبران دوبوبن أفريكا دايركتر ماتيو ديفيدن دايركتر أقلقلو ترادو كاتوليكاويت بيت كريستيان أب إثيوبيا أتو زمدي زودين أبتي مس بريزيدنت تادس وردز تقبرزت كم استراخبو بيت صحفة بريزيدنت حبير الله أب كتما مغلا كفل كتما حدنت تابع سمرت زركب ملوك قدماي برك بيت مرتك سانات زرق زلو حسرت ممهار كفلتات نمكلال زخل بالعلي 24 مليون بر 18 زمناو ممهار كفلتات زحادزه حد بعل سلسته دبر هنصاي هنص كم زلو رئيس ممرت بيت تمرتي ممهر جبر እግዚአብሔር ገብረ ሚካኤል ገሊጾም አብዛ ዓመት ኣብ ሙሉእ ቀዳማይ ብርኪ ቤት ትምርቲ ቅሳነት 986 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 206 ተምሃሮ ኣብ ከይዲ መምሃር ምስትምሃር ከም ዝርከቡ ዝገለጹ እቶም ርእሰ መምህር በዝሒ ተምሃራይን መምህር ክፍልታትን ክመጣጠን ከም ዘይካለ ገሊጾም ነቲ ጸገም መምሃር ክፍልን ምፍታሕ ድማ ብቆርቆሮ ጊዜያዊ መምሃር ክፍልታት ብምህናጽ ይምህሩ ከም ዘለው ወሲኾም ገሊጾም እዚ ጸገም ኣብ ግምት ብምእታው ምምሕዳር ከተማ መቐለ ብዝመደቦ ልዕሊ 24 ሚልዮን ብር ሓደ ዘመናዊ ህንጻ ኣብ ከይዲ ህንጸት ከም ዝርከብ ብምሕባር እዚ ድማ ምቹው ሃዋሃው ከይዲ መምሃር ምስትምሃር ብምፍጣር ዝለዓለ ትርጉም ኣለዎ ኢሉ ሓበሬታን ርክብን ከተማ መቐለ أب كتما شرارو بدقف بروجكت المعتاو ملاش نصلوا من مزبال
ምሸላን ሰሊጥን በክላስተር አብዝ ዘርኡ ሓርስቶት ተመክሮ ዑደት ተሳሊጡም ሓበሬታን ርክብን ከተማ ሸራሮ ከም ዝሓበሮ እቲ ዑደት መርኣያ ዝኾነ ሓርስቶት ተመክሮ ልውውጥን ምክያድ ዝዓለመ ይሉ ፕሮጀክት ልምዓታዊ ምላሽ ንጽልዋታት ምምዝባል ኣብ ቀርኒ አፍሪካ ብባንክ ዓለም ዝድገፍ ተበግሶ ኮይኑ ስደተኛታት ኣብ ዘተኣናግዱ ከባብታት ማሕበራዊ አገልግሎት ቁጠባዊ ዕድላትን ምሕደራ ከባብን ንምምሕያሽ ዝዓለመ ፕሮጀክት ከም ዝኾነ ሓበሬታን ርክብን ከተማ ሸራሮ ኣብ ዝለኣኾ ጸብጻብ ሓቢሩ بجنوسايداو كينات زعنوا تكالات ماي ناب نبور نمملاس تكالات جبرت سناين جيزاو ممحدار تجراين تواريدوم كسرحو كم زقبات جليزهم أمرار حازوا سمين معراب تجراين تكالات جبرت سناين استساتفلو أب قرب مستماي زدهب مدرخ أب كتماشرن داس اللاسة ساليتهم أب ورداتات زوا سمين معراب تجراين قطرن زي نعقان نقطات ماي بتكالات جبرت سناي ولا كوانت تتسجنا بخباب من محدارات استماع خلاب زي مخانن أب تبصحنت أجم كم زلوا تجلسهم حلافي بيرو ماين إنرجن تجراي أيت تغلى جبر مدن كم زجلسوه زنبر شفان ماي بسنك كوينات نبع 10 ميتاو كم زوردن تكالات جبرت سناي مسجزاو من محدار تجراي تواريدهم بمسرح نبع 30 شعات ميتاو كعب كم زخالن بقصالي تتناخيرو كسر حلو يلوم أمحداري زوا سمين معراب تجراي أيت ولد أبرها جبر صادق بوغنوم زعنوا تكالات ماي داقم نبع قلقلوت مسججار من محدارهم مستكالات جبر سناي تواريدو كم زسرح جليسهم كم سبتاب مسارحتنا ملسا بادي أب مودات هدما كاب وصا زرخبنايو زين عرفتين نبر قدماي منستر هاجر كينيا رايلا اودينغا اب 80 عامتهم عرفهم بوليتيكنيان نبر قدماي منسترن هاجر كينيا رايلا اودينغا بزحدرهم حمام لبي حكمنهم እናተከታተሉ ድሕሪ ምጽናሕ اب 80 عامتهم ካብዛ ዓለም ብሞት ከም ዝተፈለዩ ሮይተርስ ጸብጺቦም ንሕልፈት ህይወት رايلا اودينغا ስዒቡ ፕሬዚደንት ዊሊያም ሩቶ ንሸውዓተ መዓልቲ ዝጸንሕ መዓልቲ ሓዘን ኣውጆም ኣለዉ كبرات تملكتنا نزعلت زي زحرنا يوم حصرت زينات جميرهم سلت ملكتالكم كبرت يابلنا حزينا بمسارحتي زي تسفايكم تسكم باي وجم تصبوا هفتو بمسكان بزرزر نمرأينا بزحرنا يوم دعواتي كسكركم حتى مثلا تتكامنة حيلتا تجراي ناب زملكتو أكال تمريحو تبايلهم أبد مدايزي أملكتو كابيني جزياوي من محدار تجراي أبد زكايدو هزوت آخيبا أب حتى مثلا تتكامنة حيلتا تجراي زتيو نزملكتو أكال كام زمرحيو تفليتهم تكم تحمشتا كلتشحن 18 عامة مرات ببريزيدنت جزياوي من محدار تجراي ليتنال جنرال تحدث ورد غريبو مي تجبرلو حتى مثلا تتكامنة حيلتا تجراي كاب كلتشحن 17 عامة مرات جميرو الناس تسرحلو زمتن بفلاي دما كاب سنة كلتشحن 17 عامة مرات نزك سرح تطايشو كوميتي مصنعت زازيمو زمطو يزبلوتهم بريزيدنت اتمصنعتي بالعلوت حلفتي حيلتا مي تجبرلون نزتوها بممحاي شريطوتا تاكاتيتو زتدالون رقيق دنب مخانو قليتهم بمسارات تي ببريزيدنت زغارة حتى مثلا تتكاملة حيلتا تجراي بعمقات زاتي كابيني جزياوي من محدار تجراي اتزغارة رقيق دنبي تفتامن كخون زخل ممرح فتات ما كوت قالو نزملكتو اكال بممرح بمول دمصي موسانو بيرو قدايات كوميونيكيشن تجراي تبتيبهم تجراي آتاتو كابزلا حدقا خطوة كم تجارو كبرتات تجراي كنعقب يقبايلهم تلفزيون تجراي زراربو مهوراتين برستكسوم فساعتيون قبر عبزقيو نتم مهورات زراربو زردرون حسنا ديلنا لهم
ህዝቢ ትግራይ ኣብ ጉዕዙኡን ናማዕበሎምን እናተረብሐሎምን ዝመጽእ ፍሉያት ክብርታት ኣለዎም ይኹን እምበር እዞም ክብርታት ሕዚ ንዘለናሉ ኩነታት ከም መዋጽኦ ክረብሑና ክንዲ ምግባር በብግዚኡ እናሸርሸርናዮም ንኸይድ ከም ዘለና ምስ ቴሌቪዥን ትግራይ ጻንሒት ዝነበሮም ምሁራት ዩኒቨርሲቲ ኣኽሱም ገሊጾም እዚ ኽያዶ ድማ ከም ህዝቢ ናብ ከቢድ ጸገም ይወስደና ከም ዘሎ እዮም ዘዛረቡ እቶም ቅርስታት ኢና ዓቂብናዮም ኢና እምበር ሓሳባትና ግን ተዓቀበ ይመስለኒ ብዙሕ ዝጠቅም ሓሳባት ኣለና ኣብ ፖለቲካ ኣብ ሕጊ ኣብ ምሕደራ ኣብ ታሪክ ባዕሉ ኣብቲ ኢንተርናሽናል ሪሌሽን ክጠቅመና ልኽእል ሓሳባት ብዙሕ ኣለና ነይሩና እሱ ዓቀብናዮ ብዋናነት መንሸርሽር ወንቴልካኒ ኣመራርሓና እዩ ኣብ ህዝብና ሲል ትረኽበን ኢኻ ትግራይ ብጣዕሚ ዝሕጉስን ዝኹርዕን ክብርታት ኣለዋ ነገር ግን ብተግባር መፂና ክንሪኦ ከለና ግን ትኽብርታት እዚ ናተሸርሸረ ዝመፀሉ ኩነታት ኣሎ ፍላይ ኣብዚ ሕዚ ሰዓት ብጣዕሚ ብዝሕፈር ብዝሰክፍ መንገዲ ንሪኦ ኣለና ማለት እዩ ሕዚ ከም ተጋሩ ካብ ክብርታትና ተበጊስናን መሰረታዊ ረብሓና ለሊናን መጻኢ ዕድልና ክንዲ ምጥጣሕ ኣብ ደቀቕ ተፈላለያት ጥሒልና ንኸይድ ስለ ዘለና ክንእርሞ ይግባእ ክብሉ እውን እዮም እቶም ምሁራት ዝገልጹ ካብ ጫፍ ግብፂ እስካብ ጫፍ ስዑዲ ከቨር ዝገብር ነበረ ዓድስ ላው ንእሽተይ ነገር ወሪድካ ስኢልካ ኣውራጃዊነት ከባቢያውነት ዛዕ ትብል ተኾይንካ ካብቶም ዝተሸርሸሩ ክብርታትና ኢልካ ክትወስደ ትኽእል ኢኻ ኣፈላላይ ክህልወና ይኽእል እዩ ሰፈላላይ ምህላው መልክዕ እዩ ብዓውዩ ግን ላብ ጥቕሚ ተቐየርናዮ እዩ ዝጠቕመና ብሓቂ እውን ንዋጋ ዕዳጋ ክነቕርቦ ዘይንኽእል ናይ ሓባር ዝኾነ ዓብዪ ስእሊ ክህልወና ኣለዎ እቲ ስእሊ እሱ ድማ ብሄራዊ ረብሓና እዩ ትግራይ እያ ማለት እዩ ተጋሩ እዩ ትግራይን ህዝባን ምቕዳም ዝብል ኣምር ህላወ ቅድሚት ሰሪዕና ክንኸይድን ሓብራዊ መዋፅእና ክንእንፍትን ዝጠልብ ግዘለና ዝበሉ እቶም ምሁራት ዩኒቨርሲቲ ኣኽሱም ስለ ዝኾነ ኩለና ኣብ ክብርታትና ዝተሰረተ ድልዱል ሓድነት ክህልወናን ምድመማፅ ክሰፍንን ክንሰርሕ ይግባእ ክብሉ ተላብዮም ሕዚ ነጊሳ ክትነብር ዘለዋ ትግራይ እያ ትግራይ ነጊሳ ክትነብር ተኾይና ድማ ተጋሩ እጃሙ ክኸውፍ የለዎም ዝኾነ ይኹን ሓሳብ ተራእዩ ተገምጊሙ ንትግራይ ይጠቅም ዲ ኣይጠቅምን ንህዝብና ይጠቅም ዲ ኣይጠቅምን ዝብል መርገጽ ክህሉ ክእል ኣለዎ በዚ መንፅር እዚና ወይ ክንገድፎ ወይ ድማ ክንቕበሎ ዘለና ክብርታትካ ትኾይኖም መገስታትካ ኣሉት ሓድነት እውን ዘላቒ ይኾን እዩ መትከላት እዮም ያ እቶም ክብርታት መሰረት ጌርካ ኢኻ ማለት ዱልዱል ሓድነት እንድሕር ክትስርት ኮይንካ ማለት ኣብ ኩሉ እሹ ክትስማዕማዕ ኣለካ ማለት ይኾነ ብሄራዊ ሓድነት ብሄራዊ ህልውና ብሄራዊ ፀጥታ ልምልከቱ እቶም ዓበይቲ ዓንድታት ንብሎም እንድሕር ኣብኡ ተስማዕሚዕኻ ኮንካስ መጻኢኻ እውን ያው ውሑስ ይኾን ኣመራርሓን ውድባት ፖለቲካን እውን ንትግራይ ኣብ ዝረብሕ ጉዳይ ክዝትዩን ዘለናሉ ግዜ ተረዲኦም ተቐራሪቦም ክሰርሑን እቶም ምሁራት መልእኽቶም ኣሕሊፎም ጥንታዊ ገዳም ኣብርሃ ወኣጽብሃ ብምዕቃብን ብምልላይን ኣብ ዩኔስኮ ንኽምዝገብን ኣብ ረብሓ ንክውዕልን ክስራሕ ከም ዝግባእ ሊቃውንቲ ቤተ ክርስቲያን ኣገንዚቦም ሓላፊ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ዶክተር ኣጽብሃ ገብረዝጋብሄር እውን ከም ኣብርሃ ወኣጽብሃ ዝበሉ ጥንታውያን ገዳማትን ሓድግታትን ትግራይ ናብ ረብሓ ቱሪዝም ንምውዓል ቢሮኦም ይሰርሕ ኣሎ ኢሎም ታደለ ዳኘው ዘዋደዶ ትሕዝቶ ኤፍሬም ረዳይን ከቕርበልና እዩ أبرهام وأبرهام زينا بريو أبرهام وأبرهام ጥንታዊ ገዳም ኣብርሃ ወኣጽብሃ ኣብ 4ይ ክፍለ ዘመን ብነገስታት ኣብርሃ ወኣጽብሃ ካብ ከውሒ ተፈልፊሉ ከም ዝተሃነፀን ኣብ ውሽጡ ዝተፈላለዩ ጥንታውያን ቅርስታት ሓቂፉ ከም ዝርከብን ድማ ኣመሓዳሪ እቲ ገዳም ንቡረ ኢድ ሓድሽ ምህረቱ ይገልጹ ኣብ ውሽጡ 42 ዓምድ እኒኦ 3 ቤተ መቅደስ እኒኦ 3 እንደገና መስቀል ከፍቲ ኮኽሕ እኒኦ ካብ ሓሊፉ እንደገና ቅርጻ ያ ውሽጡ ሃረግ ተለዋወጠ እዩ 4 ባህርያት ናይ 4 ባህርያት ኣሎ ንፋስ ማይ እሳት ሓዊ ማይ እንደገና ስለ 4 ባህርያት ኣሎ ውሽጡ ግን ሰራሕቱ በዓልታቶም እዮም ገዳም ኣብርሃ ወኣጽብሃ ከም ጥንታውነቱ ክንድትስድለን ዓለም ኣይተፋለጠን ዝበሉ ሊቃውንቲ እቲ ቤተ ክርስቲያን እቲ ገዳም ብምዕቃብን ብምልላይን ኣብ ዩኔስኮ ክምዝገብን ኣብ ረብሓ መስሕብ ቱሪዝም ክውዕልን ብትኹረት ክስራሕ ይግባእ ይብሉ ኣብርሃ ወኣጽብሃ ዓለም ሙሉእ ማዕሪ 40 ገለን ቤተ ክርስቲያን ዝሃነፁ እዮም ዓብዪ ጸጋ ዘለዎ ሕሙም ዝፍውስ መካን ለውልድ እቲ ጸጎኦም ለርኢናሉ ገዳም እዩ ኩለና ተሓባቢርና ኣብዚ ዘለና ልተወለድና ይኹን ደገለለ ይኹን ናብ ዓለም ናብ ዩኔስኮ ተታሒዙ ክፋለጥ ከም ዘሎ እየ ኣነ ልምነ ማለት እዩ እዞም ነገስታት እዚኦም
هذا مناطق مناطق كوينهم ون نجستات يوم نجستات كوينهم ون صار كانوا ونيا بكل بفقري حدنت زمرح وزنور يوم تولى داي أوراق صان تقرأ بحفشة كله تقرأي زو تحريك زي لا علم الجويحو لا علم أفاليتو لا برا حزي متزق كرب حلو يدلي ትግራይ ወናኒት በርክት ዝበሉ ጥንታውያን ገዳማትን ሓድግታትን ከም ዝኾነ ዝገለጹ ሓላፊ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ዶክተር አጽባሃ ገብረ እግዚአብሔር ድማ እዞም ሓድግታት ናብ ረብሓ ንምልዋጥ ይስራሕ ከም ዘሎ የገንዝቡ ወለድና ከምኒ ገዳም አብርሃ ወአጽባሃ ሰሪሖም ሓሊፎም ጥራሕ ዘይኮነስ ሓቂቦም እውን ናብ ዝወለደዚ ኣስጊሮም እዮም ሓዚ ዘለና ተረከብቲ ሓደራና ተቀቢልና ካብ ብርሰት ተኸላኺልና አልሚዕና ናብ ረብሓ ማሕበረሰብ ለዊጥና ናብ መጻኢ ወለዶ ከነስግር ልዑል ሓላፍነት ዘለና ኢና ገዳም አብርሃ ወአጽባሃ ሓዊሱ ተወሰኽቲ 4 ገዳማት ኣብ ዝኸባቢ ዝርከውን ልምዓት ቱሪዝም ናይ ዝኸባቢ ብሰፊሑ ዝልውጥ معرفي አጋይሽ ዝሓወሰ ብርክት ዝበሉ ስራሕቲ ዝስርሕሉ ካብ ጣልያን መንግስቲ ዝተረኸበ 1.7 ሚሊዮን ዩሮ ኣብ መንጎ ኤምባሲ ጣልያንን ሚኒስትሪ ፋይናንስ ኢትዮጵያን ተፈሪሞሎ ቋደስ በለና ዓመታዊ ክብረ በዓል ገዳም አብርሃ ወአጽባሃ መራሕቲ ሃይማኖት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ትግራይ ሓለፍቲ ስራሕ መንግስትን ብርክት ዝበሉ ኣመንትን ኣብ ዝተረኸብሉ ብዝተፈላለዩ ሃይማኖታዊ ስነ ስርዓት ተኸቢሩ ኣብ ከተማ ሽረ እንዳስላሰ ኣብ ሕሉፍ 3 ዋርሕ ካብ ዝተፈጸሙ 200 ቀለልትን ከበትን ገበናት እቶም 16.5 ሚታው ጥራሕ ናብ ሕጊ ቀሪቦም ፍርዲ ከም ዝተወሃቦም ተገሊጹ እቶም ዝተረፉ 167 ገበናት ኣብ ከይዲ ምጽራይ ከም ዘለው እዩ ቤት ጽሕፈት ፖሊስ ከተማ ሓቢሩ ዘሎ ኢየሩሳሌም ገብረመድህን ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ዘሎ ጸገም ጸጥታ ስዒቡ ሕብረተሰብ ንስርቂ ክትራንን ፈተና ቅትለትን ይቃላዕ ከም ዘሎ ነበርቲ ከተማ ይገልጹ ሓደጋ ኣሎ ሰብ ብዝኸዶ ሃንጊ ግበር ይውቃዕ ይዝረፍ በቃር ኩልስ ሓደጋ ኣለና በቃ ጸጥታ ዝኣክል ማለት እዩ ኩለላ እውን ስራሕ ነይሩ እዩ ናይ ሰብ ዝውውር ማለት ነይሩ እዩ ኣብዚ ቀረባ እዋን ካብ ብዙሓት ሰባት ድሕረት ምልዓዓት ተሓዙ ሰባት እውን ኣለዉ እንደገና ገዛ ፈጊርካ ምእታው መሳርሒ ሒዝካ ኣቲኻ ፈራሪሕካ ገንዘብ ምሳድ ሞባይል ምሕዳግ ወርቂ ምሳድ ነይሩ እዩ ኣብታ ከተማ ዝረአ ዘሎ ጸገም ጸጥታን ምፍታሕ ኣካላት ጸጥታን ሕብረተሰብን ተዋዲዱ ኣብ ምሕላው ከባቢ ይሰርሐሉ ዝበሉ እቶም ነበርቲ ገበነኛታት ሒዝካ ግቡእ ፍርዳ ምሃብ ግና ጸገም ኣሎ ይብሉ ድሕረት ምልዓዓል ግን ወሰናይ መልክዑ ሕጂ ድሓነሎ ኢልካ ከተመጥ ትኽእል ዋላ ሙሉእ ይኹን ግን ድማ ድሓነሎ እዚ በፈንጂ ተረኺቦም ዋላ ተተሓዙ ኣብ ምስዳደሉ ተኣሲሮም ብጸጥታ ዞም ልምዓት ጉጅለ ዞም ናይ ፖሊስ መንደር ሒዞም ናብ ናይ ዞዋ ቀብጽሕዎም ከለው በቃ ምስክር ዘይብሎም ዝባሃለሉ ሌባ ምስክር ገይሮ ይሰርቕ ኣብ ቀዳማይ 40 ዓመት ብገበን ካብ ዝተጠርጠሩ 281 እቶም 267 ኣብ ትሕቲ ቁጽጽር ከም ዘውዓለ ድማ ኣዛዚ ፖሊስ ከተማ ሽረ እንዳስላሴ ኮማንደር ይርጋ እምባዬ ገልጹ ኣብ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ዝርከባ ኣብያተ ጽሕፈት መንግስቲ ንህዝቢ ግቡእ ግልጋሎት ንክህባ ኣባላት ቤት ምኽሪ እታ ክፍለ ከተማ ኣተሓሳሲቦም ቤት ምኽሪ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ራብዓይ ዘበን መበል 39 ስሩዕ ጉባኤውን ተካሂድዩ ነቶም ኣባላት ዲሎም ዘለው ገነት ካሕሳይ ነቲ ኣብ ጉባኤ ናይቲ ቤት ምኽሪ ተኸታቲላ ዝርዝር ሰናዳትልና ዘላ ربعي زبن مبل 39 سرع قبائي بيت مخرج فلة كتما قدماي ويانا تخايدو بوانا محادار تاك فلة كتما يتهايلا قبر قرقس أبز قربو أفلات مسرحتي 10 عامة مرتن ربع عامات 10 عامة مرتن أبو محاسبتان أو هبا قلقالو بيت صحفة أبيات عين تاك فلة كتما سأقامات كم زنبرو تلعيلهم حبرتسبنا نامان ديو كاب سقاعت نقبن سقاعت نتأخوينو زيون ونا تزرع أبزي حقاوي نقادو حزون نقد فقط زي ولهم يسرح له نمنتاي ناي أتو تباد تجربوا دو شكا حزت هاي تجربوا دو لبل حتوني النح ناي فتح بيت صحفة زت أفقه جنزب تاي سقومتي توسيد له نقول أنا تلف كده العلوي اللي لستوصي اللي مغنياتو بصرحوا إيو قدام ويانا من نحر أنا أقو حفية
معت فرسي معت دم معت شنتي إنا لا ترجعنا نحضر لنا تخونا كوس نحكمنا ما بتنا متخبر لنا أو ما يسامونا بجتنا حم خالي عدي كل ملء ما ترى متجبر لنا أو زقني اللي نتوم استلعلو حتوتاتن رئيتون ملس زحابو عم حدارك فلكة مقدمة ويانا عيت هاي لاي قبر قرقس عبي خل تشحن 10 عام تمرت أو عبا قلقالو تعبيات عيوب بممحياشن تنقص أقاما سناي محدار بمفتحن عبي سلام من رجع عن حزبي كنسرح يقبايلهم حدث تكنولوجي خطاتات اللوئيت وهوا قلقالتو قال أيد ما أو هوا قلقالتو سيكتر زلو أكلات أجمل يو ناي قرطين الناس شكر الله خفيلم يوم صنحها بزقبع يقلقلون زبل وسيدنا خرية راح زي كونس عري معات مرارة وزلو سيكتر وسلا زخانة تخكلي تمرأي تقول في ناي حزب سرح غيركا كوسد للو سلام مرققات ليتن كاترن كنسرح يقبع زحامق بوليتيكا وكونتات عبي ناي يجي تحكي انتاي انت قورنا عدنا قدمي تخيد كبابينا خما يوحسي خون زبل لما يو زل على ربر غيرنا خنوسد سرعتي نقدي سرعات كحز تجمير زلو ناي نقدي سرعات تتناخير في قصل أو كلهم ناي لمعات سرعتنا مسرح فاينانس وسانس لزخونه بيت ما زجاجة تتناخرن أو هوا قالتنا بممحاش منج سجمات أنكسرنا محدار مسزبي ناترا خمنا نواردنا كنردا أخم زلنا أيو أتيك فلكتما عب زكايدو روعي زبن مبل ساسش عنتي سرع قبائيو لعلي حدا 280 مليون بر بجت عامت بمطلق ويزرو تعبا قبرت قدما حلافيت بيت صحفت قداي دك أنستي غير بمشام قبائيو زازيمو أب العلي دك أنستيو تجراي استفتما من النت تكور تطاوي متقعتي فتحي كام تطلب نيو لاين انستيتيوت نيو لاين حتيتم بتمرت منجست إثيوبيا بستأخاخبو عطوات أمحارة سراويت إثيوبيان إيرتران أب العلي دك أنستيو استفتما أرمنا وتكبر بدرجة عالم توهابو شفان تحت مخانيو تي انستيتيوت قاليتو دلم فتحن تحتاتنت النخرجا قد دما لعلق ولا حتى محبرسب عالم كام تطلبو حتيتو قبرز غابير هايلو نزت زرزر سناديلنا مغربيتو دما يوردانوس قبرس لاسيام Women and girls are being subjected to sexual violence with a level of cruelty beyond comprehension. عبل على حزب تግራይ استفጸመ ጀኖሳይዳዊ ኩናት ስዒቡ ማህፀን ደቂ ኣንስትዮ ትግራይ ሓይልታት ጀኖሳይድ ከም መሳርሒ ኩናት ከም ዝተጠቐሙሉ ውጽኢት መጽናዕቲ ኢንስቲትዩት ኒው ላይን ዕላው ገይሩ ኣብ ምዕራብ ትግራይ ዝተፈጸመ ብሄር ተኮር ጾታዊ ጥቃዕትን ራዕድን መንግስታዊ ቅርጽ ዝሓዘን ተጋሩ ከይወልዳ ኮነ ተባሂሉ ብትልሚ ከም ዝተሰርሐን ዘረጋገጸ እቲ መጽናዕቲ እቲ ተግባር ኣብ ከይዲ ኩናት ዘጋጥምን ሃንደበትን ዘይኮነስ ብትልሚ ዝተመርሐ መጽናዕት ብሄር ምዃኑ ይገልጽ ናው አካላት ደቂ ኣንስትዮ ትግራይ ብስርዓት ዝተመርሐን ሰለስቲኦም ሓይልታት ብዝተዋደደ ስትራቴጂካዊ መጽናዕት ዘርኢ ዝፈጸሙሉን ምዃኑ ዝጠቐሰ እቲ መጽናዕቲ ገበነቶም ሓይልታት ጀኖሳይድ ብመጠኑ ዕላምኡን ጭካንኡን ኣብ ዝሓለፉ 10 ዓመታት እቲ ዝኸፍአ ምዃኑ ኣረዲኡ መጠን ወሊድ ሓደ ብሄር ንምጥፋእ ህዝቢ ንምብታንን ማህፀን ደቂ ኣንስትዮ ከም ሓደ ግንባር ኩናት ጌርካ ምጥቃም ቅድሚ ሕዚ ብዙሕ ኣይተለመደን ዝበለ መጽናዕቲ ኢንስቲትዩት ኒው ላይን ኣብ ትግራይ ግን ምቑራጽን ምትልታልን ጾታዊ ኣካላት ዝሓወሰ መነወር ተግባር ከም ዝተፈጸመ የብርህ ደቂ ኣንስትዮ ትግራይ ዝወረደን ኣበሳ ሕዝውን ክሓው ዘይከኣለን ዓለም ዓዊላ ክትዛረበሉ ዘይከኣለትን እዩ ዝብል እቲ መጽናዕቲ በዚ ምኽንያት ድማ ፍትሕን ተሓታትነትን ክረጋገጽ ዘይምኽኣሉ ይወቀስ ካብ ዝዓመጽ ወንጸላት ዝወለዳ ደቂ ኣንስትዮ ትግራይ ምስ ባህሊ ካብ ዝጽንሐን ጽዕንቶ ብተወሳኺ ካብ ገዝአን ተመዛቢለን ኣእምሮኣዊ ሃስያ ተሰኪመን ምህላውን ማሕበረሰብ ዓለም ኣቓልቦ ክህበን ዝተማሕፀነ እቲ መጽናዕቲ ሕዌት ዘን ግዳያት ዝረጋገጽ ፍትሕን ተሓታትነትን እንትረጋገጽ ጥራሕ ምዃኑ يبره علم لغة بيت فرد جبنانياتات جبن جنوسايد مسد أو عمت زهلو رخبي بزجبات خرط كجبر لوزة حساسة السند من قصة إثيوبيا زخف الجبن أبى استفاد أملهم كبابتات تجري مصنعتن سندات كي يكبوا أم كل خل نمصنعتات سلام أم من زحن مهلاو مربب حبريتا إنستيتيوت نيو لاين يبره إنستيتيوت مصنعت نيو لاين من قصة إثيوبيا فنون من الشام حران إلون سراوت إرترا أبى العله حزب تجري جنوسايد كم زفت أمه بمصنعتي استدق في مجلس هيبو من بارود ما يذكر زخبركم تملكتنا زينانا بدي اس تي في بساتلايت كمون بمحورها ميديا فيسبوك نيوتيوب تلفزيون تقرايز محلالف زلو نعنا مزرتكم مسانا سلازخونكمون ازينانا نمسكن طبطبات بيزنسنا كنا سحب طبطبات بيزنس زعلت تقرب لنا لوام قبرك كدانيا ناولوات كسكركم
دعنا هبلي كم يتنحكم خبركم تملكتنا نزعلت الزز مارسنا يوم صابات بيزنس حيزنا لكم قريبنا لنا نختكتاتلنا أقدمنا بخبر نعدم أورد أبرقلي جلا تركب محبر حبر السراح أقارن لقحان أبيسينيا مليونيم زاقيد 184 أبالاتها لعلي 10 مليون برلقح كم ذهبت قليزة أبنبرتها محبر حبر السراح أيتا قعش قبر مدهن محبرهم أب كل تشح عام تمرت بسراح تنيطات منقستي كم استمسرتت بمزخخر زاقيد لعلي 10 مليون بر كم زلقحتن غزالون تتأناخيرو خمز غزلن قليزهم حالافي بيت صحفة زفر قطبا ورد أبرقلي جلا أيتا علمايو قبر مريم كالات عقارن لقحن قطبا بمنوابرو حبرت سب عام محياش زلون قده عزو سلزخونه كم زي انزبالا محبرات كتاناخرا خنسرحينا يلوم كم حبريت هركبن وردا عبرقلي جلا أب كتما شرندا سلاسة أب صبا على حمزة توافرو أكلات قطبا وممحياش يرئي كانت حلو نزلوا مصبت بوتا من محدار تاختما كفت حلم حاتيتم بيت صحفة زفر قطبا تاختما بوغنو نزت أقم مفتاح يسرح كم زلو قليتو يورساليم قبر مدهن دما كم سعك تقربلنا هلك أتفر ولدون ويزور كبرى أمونن أب كتما شرندا سلاسة أب صبا لحم توافرهم زلو وجناتهم حزي من نبابرهم كم محياش حليفهم نام أخلي سوهافتي كم سسقاقري أمز قلتهم ياو صبوي بزح مس بزح زخرنا يو بزح نجار الله أو صبوا إننا نركب زلوا سلطناتنا نارهانا ينسكوا كينيا زأكل نايتو مكرو لوتون أو لقاتي من نيرو لذيك أو وزرعنا ين اشتينا يجزينا هات حزنا زيكوين نستاخر لين خير كن كيرنا نول بحسب مالت كن محجم من مسرح عينارنا وجزاء زوال نيرة زي صراحة زي مش جمر كعاء أو تصبق كناتات أي أو تمهرتهم من دام حركو نوعنا ونصبق درجة نركب طعمي كتاتلنا كتم حرشاون بطعم دقة في قولنا سلطناتاتون يوناي بتعودي ناب أجرو بروسيسينج تسجاجرهم سروحهم من مسفح دليتو كوان تهادلهم صبت مسرح بوتا جنا نسروحهم عنقفاتي خونهم كم زل يوم زقلتهم سكاو حزي حزنا دنيرات ناي بوتا صبتي ناي بوتا صبت أو كله كل اللي يكون ولا زختمنا أو حد فارم حد دم بخنا أتخلنات ناي بوتا صبت له سلازي كلا يوم مسمى حتى حيزو قرقر يزفك جزاو مسرح سلاز بحال سكاو حزي ناب زمنا ونخين السجاجر سرحون كم سرح أتينا فين بدن بخين دفعلو كفيدو حيزنا زلو حنت زي تعرفت نايبوتا حصرتي وقت غيار اخو ميلا ما كيدي يزركب وتاصبت سلازلنا مالتي كيلا هفت انسا ግርማ ይወልዱ ጻባ ለሕሚ ውጽኢታውን ንምግባር ካብ ባህላዊ ናብ ዘመናዊ ክሰጋገር ኣለዎ እዮም ዝብሉም ንኣብነት ሓንቲ ከፍቲ ተራብሕ ትኾንካ ብዘመናዊ መንገዲ ታጠጠው ትለላ ንባዕላ ክልተ ብክልተ ኣትብል ጠቕላላ ድሓን 4 ካሬ ሜትር ገዲፍና 16 4 ب4 سيدلا زي نرين زلنا كل 100 كاري متر ل 27 كفت له مالتي ስለዚህ زين تسليحنايو زمناونت تكونس نبهلاوي هواغا قراربا نسانيتيشن ጉዳት ተባዕለን ብዙሕ ነገር ይዘሎ ማለት እዩ حلفي زفر قطبا كتما شرندا سلاسي ايتتفر هايل ملكوت 565 او هفت انسساس توافر وغنات كم زلوم صبت مريتن مفتاح دما صعري يغبر كم زلو حبيرهم في ختماون يسفح له رخكب مسناي قطر زوريا تحت يقرارون يغبر سلا زلو تمسرح مشطن حدا اكل غيرنا ناتدالو خيد ببزرفو نقبر لنا هنا وقدمي نسرعوا دمات ناي كتما حرشايو لو ما عملت 2018 زحشخ نفتحنا زي الحساب لنا مالت أب تقرأي لعلي حدنت 5 مليون حزبي أب استفلاليا حبر السراح محبرات كم زت حقوفة إيجنسي حبر السراح محبرات كل التقرأي قليزو حبر السراح محبرات قطباون محبراون تقامات حبر السب أم مفتاح زي تكا بتصحيس لزلون بزقباء كودبان كتناخران اللون تواهيلو إذا استقلت قوام كوميتي قداء إيكونومي كتما مقالة أب علامان أدلاينت حبر السراح محبرات عمل كيتون أوالات قومت كوميتي قداء إيكونومي كتمان كفلة كتمان أب زهابو جنزابة معبي سلطانايو أكابيت قوام كوميتي قداء إيكونومي بيت مخرج كتما مقالة وزارة حياة نور حسين علامة السلطانة حبر السراح محبرات تتعيشالو علامة أو ودادبان زلون درجان ترديهم بزقباء كدقفو زعلم إيلن حبر السراح محبرات
ካብ ግብሪ ነፃ ኮይነን መሬቱን ብነፃ ዝረኽባሉ ዕድል ዘሎ ኮይኑ ብዝተጣየሻሉ ዕላማ መሰረት ብዝተመጣጠነ ዋጋ ንሕብረተሰብ አገልግሎት ክህባ ይግባእ ኢለን ዳይሬክተር ሬጉላቶሪ ኤጀንሲ ሕብረት ስራሕ ማሕበራት ክልል ትግራይ ኣይተ ጽጋቡ መኮነን ኣብ ትግራይ ልዕሊ 6,000 ዝተፈላለያ ማሕበራት ከም ዘለዋን 1.5 ሚሊዮን ህዝቢ ኣብ ዝተፈላለያ ሕብረት ስራሕ ማሕበራት ዝተሓቐፈ ከም ዘሎ ገሊጾም ኣብ ከተማ መቐለ 98 ዕቋርን ልቃሕን 34 ሸማቶ ማሕበራትን 20 ኩለ መዳይ ሕብረት ስራሕ ማሕበራት ከም ዘለዋ ዝገለጹ ድማ መተሓባሪ ከይዲ ስራሕ ምስፍሕፋሕን ምጥንኻርን ሕብረት ስራሕ ማሕበራት ከተማ መቐለ ኣይተ ናትናኤል ኣማረ እዮም ከም ሓበሬታ ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ ዝخبركم تملكتنا حزرما كنتا شرف وصا زرء صدقه انغدنا ابزي اقدمنا كنسنابت لوام قبر كدام مساكم صنيحه سلام زغبركم تملكتنا زينانا نقتل يوم غانتا كعس ايد مقاله 70 اندرتا اب موروكو يكايد ابزلو تشامبيونز ليج كعس ايد افريكا ناتساتف مخان بفلاتي كفل سبورت تلفزيون تግራይ ድማ ለሙዓንቲን አባላት ጋንታ በዛዕባቲ ውድድር ሓቲትዎም ኣለዉ እዚ ቻምፒዮንስ ሊግ ኩዕሶ ኢድ አፍሪካን ካልኦት ዛዕባታት ስፖርትን ድማ ሓበን ካሕሳዩ ከቕርበልና ናብ ሓበን ከስከረኩም زايدا سيل مسجن سلامتنا هبلي كما يتصنحو زخبركم تخاتلتنا استفلالي زينتا سبورت حيزا قريبا لخو زايدا قدما زلعلتو زعبانا دما فلماي غدايناي اب خلتشن 17 عام تمرت شامبيون كوسيد ኢትዮጵያ مخان زغالت مقاله 70 اندرتا اب مبل 46 شامبيونز ليج كوسيد افريكا مستافيا تركب ታጋንታ ዘለው ሓፈሻው ጉዞታ ይመስል ዝብል ምስ ቴሌቪዥን ትግራይ ካብ ካዛብላንካ ዝገበረቱ ጻንሒት በክብሮም ተስፋይ ከም ሰብ ቀርቢ نمبل 46 ግዜ ኣብ ሞሮኮ ካዛብላንካ ይካየድ ኣብ ዘሎ ሻምፒዮና ጋንታት ኩዕሶ ኢድ ኣፍሪካ ኣብ ምስታፍ ዝርከቡ ሻምፒዮን ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ 2017 ዓ.ም ተጻወቲ ጋንታ ኩዕሶ ኢድ መቐለ 70 እንደርታ ብቪድዮ ካብ ካዛብላንካ ምስ ቴሌቪዥን ትግራይ ኣብ ዝካየድ ወጻንሒት ምስ ዓበይቲ ጋንታት ኣፍሪካ ናብ መድረኽ ዝሕሸ ልምዲ ምዘለውን ጋንታ ተጻወቱ ይጻወቱ መላም ዝገለጹ ናትናኤል ታገለው ሰሎሞን ሃይለ ሚካኤልን ሃፍቶም ኪዳነ ማርያምን ዝሓሸ ዓቕሚ ክረኽቡ ከም ዝሓገዙም ይገልጹ ሎም ዓመት ለኻላይ ግዜ ንሳትፍ ኣለና لا خلاص زي هم استفنا نوري لنا performance او الحشل باليو كعامل بالحشل وما عمد صبق فكرنا نقبر لنا كعامل بصح لما حشنا نقراتني بخل الدرجه بطريقه درجه فيزيكالي لا كعامل ومنحش كاوزي اللي ندوسيخا او لتم قالت كلمات مميرخا الحشل وطيت حسخا لموصايو وانا علامانا لله درنا شيء خرج لنا فيزيكالي لعولو لنا حنا لا سورينا
ትሬኒንግ ክንሰርሕ ሞክርና ኢና ለሐሸ እንደገና ካብና ዓሚ ተንቀሳቀስና ኢና 12 ጋንታት ኣብ ክልተ ምድብ ተመዲበን ጾወተን የካይዳሉ ኣብ ዘለዋ ሻምፒዮና ጋንታት ኩዕሶ ኢድ ኣፍሪካ ኣብ ምድብ ሓደ ምስ ጋንታት አልሃሊ ዛማሌክ ሬድስታር ጄኤስኬን ፖሊስ ኤሴን ተመደቡ ተጻወቲ ጋንታ ኩዕሶ ኢድ መቐለ 70 እንደርታ ምስ ገዚፍ ተኽለሰብነት ዘሎም ተጻወቲ ይጻወቱ ወላ እኳ እንተሃለው ቴክኒካዊ ብቕዓቶም ግን ዝሐሸ ምዃኖም ይዛረቡ ልገጥሙና ኩሎም ፊዚካሊ ካና ግዝፍ ልውሉ ስለዝኾኑ እሱ ነገር ይኸውድና ብታክቲክ ብፍጥነት ብስፒድ ምን ልወልጽና ይኾኒ ግን እስከ አኸዝ ብለሎ ግን ኣብ ልገርና ጨዋታታት ግን ለሐሽ እንቅስቃሴ ነርልና ይናና ያው እስከ አኸዝ ዘሎ ጽቡቕ ነገር እሳቶም ፊዚካሊ ብጣዕሚ ልወልጽና حنا እንደገና ብና ተፈጥሮ ንሽቲ ደዋቅለና ስለልኾና ንሽቲ ስታት ላቸገረና ነራ ቴክኒክ ታክቲክ ልባህል ግን ለሐሽ حنا ደምሶም ተፈኻኺርና كان عامل حشة حزناينا يا وتوددر هم جوات حزنا لنا إثيوبيا شامبيونا بريمير ليج لحشة نجار كنسار حيننا نحسب. أب مدرخ أوروبا نيمستاف عدل مزلون كانت تصاويتهم زريو زلو بعض النارم خون زجلسم أصلت أنا كانت كوسيد مغلس 7 درتا أماني لسيم بوغنم أب شامبيونا بمستاف زرخبو عمي أب بريمير ليج إثيوبيا كلتشن 10 شمونتن تكبروا كم زجبرو يزارب. خبت مدوات يبغى عمنا توم خبت مدوات عندنا بالفيزيكال. حسن الصفحات أي نقالنا نشتغل لقيته تدرنيرو نبغات تسلم يولي لاش انقسقاسي أنا وتاثرينا زود الدرزي بس نيرو قنا خذ لنا أي توصل جواتات تقرينا أي بالتقالة تللنا درجة تللنا عقمي الممهاش نا بريمير ليج إثيوبيا عندنا لاش وتسيت الممزع تنعملنا نقر المدقام بتعمل سلة حجزنا أب تاريخ شامبيونز ليج ጋንታት ኩዕሶ ኢድ ኣፍሪካ ግብፃዊት ጋንታ ዛማሊክ 12 ግዜ ሻምፒዮን ምዃን መሪሕ ጋንታ ዝሓለፈ ዓመት ድማ ካልእ ግብፃዊት ጋንታ አልሃሊ ሻምፒዮን ትውድር ምንባራ ይዝከር ኣብ ኩዕሶ እግሪ ውፅኢታዊ ንምዃን ስነ ምግባርን ተወፋይነትን የድሊ ክብል ነበር ኮኸብ ተካ ገብረ መድህን ተዛሪብሎም እቲ ነበር ስፖርተኛ ምስ ያሬድ ገብረ እግዚአብሔር ዝገበረ ጻንሒት ከም ሰብ ቀረብ እዩ ካብ 1985 ዓመተ ምህረት ጀሚሩ ክሳብ መፋርቕ ተስዓታት ኩዕሶ እግሪ ዝተጻወተ ነበር ኮኸብ ተጻዋታይ ተካ ገብረ መድህን ንትግራይን ኢትዮጵያን ኣብ ንእስነቱ ምጽዋቱ ይዝክር ካብ 85 ጀሚርና ኣብ ቢዝነስ ኮሌጅ ኣብ ዳሉል ጉና ሰለስተ እንዚን ጋንታታት ተጫዋይተ እየ ካብ እንደገና ያውና ኸሚል ኻውን ናይ ትግራይ ምርጥ ታዳጊ ተበመራውን ታዳገውን ወጣት ወድኑውን ነበር ተጻዋታይ ጋንታ ጉና ተካ ገብረ መድህን ብውልቁ ዝረኸቦም ሽልማታት እንታይ ይመስሉ ዝናይ ትግራይ ውድድር ናይ ክለባት ውድድር ንሃለ 86 ያው ኮኸብ ገለ ተባሂለ እንደገና ድማ ትግራይ ምርጥ 85 ኣብ ልኸድናሉውን ኣብ አዲስ አበባ ማለት እዩ ማሕበር ተጋሩ ያው ኮኸብ ኢሎም ሸሊሞም እዮም ተካ ኩዕሶ እግሪ ቀደምን ሎምን ከነጻጽር ከሎ ዓርስኻ ምብቃዕን ዛዕበየ ቦታን ምብጻሕ ምስራሕን ተሪፉ ኩዕሶ እግሪ ዝእዋን ገንዘብ ዛዕብለሉ ይብል ካብዚ ደረጃ እዚ ክንበጽሒና ልብል ተሓሳስባ ሒዝን ኣይና ንጨዋት ነርና እስቱ ናይ ሕዚ ኩነታት ትርኢ ተለኹ ግን ፍቱ ናይ ገንዘብ ዝዓብለሉ ኢል መስለኒ ለገንዘብ ኢልኻስ ለበዓልኻ ተዳልወሉ ነገር ይብልኻ ለበዓልኻ ካሊእ ህበጽሒ ኢልኻ ተሓስወሉ ነገር ብዙሕ ምንውን ይለሎ ይመስለኒ ለጊዜኣ ግን ታጥቅምታ ገንዘብ ህግኒ ኣየ ልብል ተሓስብ ሒዝኻ ተቢልኻ ጸኒሕኻ ስኡልኻ ላብዛ ኩዕሾ ምእታው ዓይነት እያ ትርአ ትሕቲ 20 ዓመት ንዘለዉ ሰገናት ተጻወቲ ኩዕሶ እግሪ እቲ ናይ መጀመርያን ቀንድን ህንፀት ሕዝ ዘለዎ ዕድመ እዩ እዚ ብምዃን ድማ ጠንኪሮም ክሰርሑ መልእኽቲ ይገልጸሎም ስካዕ ዕድመኻ 20 ገለታት ለሎ 20 ገለታት ለሎ ውታት ኣከባቢ እዚ ኣይሙራኻ ክልወትኻን ኣዳቢርኻ ኣብ ቅዒኻ ማለት እዩ ስነ ምግባርካ ሓሊኻ ስፖርት እንደልዮ ስነ ምግባር ኣቢልኻ እንድሕር ኸይድኻ ስካዕ መወዳእታ ስካዕ ልትተለልዩ ዕድመ እውን ትጫወት ትኽእል ኢኻ መንግስትን ሰብ ሃብትን እውን ኣብ ሰገናት ትኹረት ዝሃበ ህንፀት ጋንታታት ከተኩሩ ይላቦም መንእሰይ ትግራዋይ ክዓቢ እንተተኾይኑ ግን መንግስቲ ካብ ታሕቲ ጀሚሩ ሕና ንነበርናሉ ቢ ሲ ነይሩ እዩ ቢ ሲ ተስፋ እዮም ዝገበሩ ላፍቱ ልጫወት ላፍቱ ፕሪሚየር ሊግ ጫወት ለና ሕና ጉና ላኡ ልክበጽሕ እዩ ዝቢ ላኣና ልትክእ ብደንቢ ይተሓዙ እዮም ሃሙ ሰብ ሃፍቲ እንደገና ትሕወስዎ ተለው እዩ ልበለጸ ልደምቕ ንምንታይ ደቆም ክርእዮም ልመጽ ማንሰ
ኣብ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ይኹን ካልኦት ዝዓበዩ ሊጋት ዝሃገር ዝሳተፋ ጋንትታት ትግራይ ካብ ግዜያዊ ውፅኢት ዘለለ ወለዶ ይብቃዓ ኣለዋ ዶ ዝብል ቁፅፅር የድልየን መልእኽቲ ዝነበር ኮኸብ እዩ ተጋሩስ መናእሰይሲ ይበቅዕ ኣለዎ ዶ ዘን ጋንታታስ ይበቅዕ ኣለዋ ድየን ኢሉ እዩ ክሕዘን ክብለን ልግባእ እምበር ውፅኢት ምምፃእ ምንም ከይድኻ ዋንጫ ምፃኻ እንታይ ሞ ዋንጫኻ እቶም ቆልዑ ዓብዮም ኣብ ደረጃ እሱ ኣብ ብሄራዊ ቡድን ይኹን ኣብ ገለ ይኹን ኣትዮም ትበፅሕ ተለዉ እዩ ቱ ናይ ትግራይ ናይ ስፖርት እንትን ዘለውን ተሓጒሱ ውፅኢቱ ክርኢ ልኽእል ማለት እዩ كتافنو زينات سبورت تلفزيون تግራይ ኣብ ምክትታል ጸኒሕኩም ሰናይ ምክትታል መስጊና በብዘለኹም زخبركم تملكتنا نز ساعة حزنا يوم زينات تزازيمهم زي تسفاي زينا بمسلسل لمتى حقوس ما بمداي ملكة قنقا بحاور كنا زاروا مع زينات نزي مسو مكتالكم مسكن مسكالكم بلاوات تلفزيون تجاي تبغوا دخلكم